ابا! ڇا آهي ڇورا؟ چاچو خدو آ نه خدو. ڇا آهي ان کي؟ اهو مون کي چوي پيو گڏهه جا پٽ. پوء تون ڇا چيوسين؟ توکي خبر آ مان وڏو ڪاوڙيل آن. ها سائين ڪاوڙيل آهين. مان به چئي ڏنومانس آهيان گڏهه جو پٽ ڇا ڪندين؟ ڪير جو آنو؟ اسان کي تنهنجي گهر جي تلاشي وٺڻي آ. ڇا جي ڪري صاحب؟ اڙي اسان کي خبر پئي آ تنهنجي گهر ۾ خطرناڪ بلا رهي ٿي. توهان جي ڳالهه سورانا صحيح آ، اها هن ٽيم پيڪن وئي آ. ڀائو 500 کليا ته ڏي. ابو، جيڪڏهن مان وزيراعظم هجان نه، 500 جو نوٽ، 1000 جو نوٽ، 5000 جو نوٽ بند ڪرائي ڇڏيان. اڙي يار اهي ٻڌا نوٽ ڇو بند ڪرائين ها؟ عوام کي ڪيڏي تڪليف آ کلي ڪرائڻ جي. اڄ هزار هزار جي شرط لڳي جيڪو ڊراڙ زياده ماري. لڳ گئي پهلي مئين شروع ڪريندا اسي جي ٻڪري رات دا مر گئي صبح دا گاھ کاوي پئي. مائين ٽٽ ڏتم ٽرائي بندي بيهوش ٿي ڳئي. مائين سکر واري درياء اچ ٽپا ڏتام مهيني ڪني بعد اپڻي نلڪي وچون نڪتام سهڻا. ڏيويس پئسي اوئي کٽ ڳيا. ادا ڳالهه ٻڌ. ادا ڳالهه ٻڌ. ڇا ٿي ويو ٿي. ڇا ٿي ويو ٿي. هو هوئي. هو هوئي. چريو آن ڇا. چريو آن ڇا. مان لوسي آن. ها تون لوسي آن. وڏو سياڻو آن. جمعرات خيرات سخي خيرات ڏي. اچي هي وٺ فقير 10 رپيا. بس 10. هل ڀلا هي 10 ٻيا ٿي ڏي. بس 20. اڙي 20 ٿورا ٿي باقي دبئي جو ويزو ٺاهرائي ڏيان نڪر هتئون. يار توکي اها سوچ ڪيئن آئي تون ٻي شادي ڪئي ٿئي. يار مان اهو سوچي ٻي شادي ڪئي جو هڪڙي زال ڪٽيندي ته ٻي ڇڏائيندي. هاڻي پو. هتي ته فلم ئي ٻي نڪتي. ڪهڙي فلم نڪتي. هڪڙي جهلي ٿي بيهي ٻي ايڏو ٿي ماري. ڀائو وار ته ننڍا ڪر. ها ويهه ويهه دوست. ڪيترا ننڍا ڪيائين. بس ايترا ننڍا ڪر جيئن گهر واري جي هٿ ۾ نه اچن. صاحب ڊوٽي ته ڏيو بيروزگار آن. ها آهي 40,000 پگهار آ. 40,000 پگهار ڪم ڪهڙو آ؟ ڪم اهو آ جيڪو روڊ تي گاڏيون هلن ٿيون ڪتا ايڪسيڊنٽ ٿي مري ٿا وڃن ان ڪتن کي سائيڊ ڪري رکڻو آ. تون دوست نه غدار آن غدار. ٽيون ڏينهن هوٽل تي چانهه پيئڻ جي لاء وٺي وئين بل ڏيڻ جي ڀؤ کان بهانو ڪري اٿي وئين. چوي نديم رضا بخاري ڏيرڪي وارو، اڃا اسان جي هڏن ۾ طاقت آ پٽ، اسين هوٽل جا ٿانو ڌوئي جان ڇڏائي آياسين، هوٽل جا ٿانو ڌوئي جان ڇڏائي آياسين. چڱا يار مين گهر جلدان ڪم ۾ ميڪون. وڃ اوئي وڃ، تون هين ئي رن مريد. اڙي ڪٿ آهين؟ مان يار ڪڻ ٻيٺا اڙي. ٿانڪ ڌو گيا آوين، ڪپڙي ڪون ڌوسي، جلدي آوڻ the ڪر. امدا پيا. مکڻي تيڏي گهر واري راضي ٿي گين، هڻي اپڻي شادي ٿيندي پيئي، تون چانهه توکي ٽيم پيندينء؟ جاني ڏينهن دا 15 چڪر، رات دا 5 چڪر. پڇي ميڪون ڏون مهيني مهلت ڏي. مهلت ڪيون ڏيوان؟ جتلي تڪ اپڻا هوٽل ته کول گهنان. دوستو توهان کي ته خبر هوندي جڏهن رشتو وٺڻ ويندا آهيون ڇوڪري جو. ۽ اها ساڳي ڇوڪري جڏهن چانهه کڻي ايندي آ. ڳالهائڻ ۾ ڄڻ ريڊي کان آواز به هلڪو هوندو اٿس. ۽ شادي کان پوء ته وري ايڪو سائونڊ ڪوئي وڌي ويندو اٿس. پوپٽ خان اڄ اداس ٻيٺئين. اڄ يار ميڏا ڏينهن خراب گذريا. اهو ڪيوين؟ گهر ڳيم گهر واري نال جهيڙا ٿي پيا. موٽر سائيڪل تي وڃان پيا موٽر سائيڪل خراب ٿي پئي. دڪان تي ڳيم سيٺ جواب ڏي ڇوڙيا. هوڻي بوتل جي زهر گهٽ پيئون پيا اهو به تون پي ڳئين. مکڻي آء لو يو. اڙي ٻوڙي ڏسي ورتو. اهو ڪنهن سان پيو ڳالهائين؟ او دوست کبڙيون سان ڳالهايان. آواز اوپن ڪر. کبڙيون. آواز اوپن ڪر. جاني آء لو يو ٽو هڪ ٻي چمي ڏي نه. حق الله حق الله حق الله. الله دي نان تي بابا ڪو روٽي گبد کواؤ. اٺ سالڻ ڪونهي پڪايا. ڪوئي وسل چاول ڏيو. او ئي ڪونهي. شادي شده آهين؟ جي ها. چوکي زال آهني؟ ڏو. هڪ ميڪو ڏي روز روٽي خويسائين. چلو هڪ گهن وڃ. وڃ اوئي مهمان واسطي بوتل ڳڌي آ. ڪالي ڳڌي آوان ساوي. ڪاليء شهراتان او ڪالي ته ڪالي اي پر ساوي ديان ڪيا باتان.